و پہ تو نکاح واسطہ حلالاں بنات عمک و بنات عماتک، تی پتے برازات و تی پتے گوہارزات، تی پتے براتانی جنک و تی پتے گوہارانی جنک، اے پہ تو نکاح حلال۔ و بنات خالک و بنات خالاتک، و تی ماتے براتانی جنک و تی ماتے گوہارانی جنک، ہما کہ ہاجرن معک، چہ پتے گوہارزہت و برازہتی یا ماتے گوہارزہت و برازہتی، شرط ہمشی کہ آ ہم وتی مکہ مکرمہ یا یلہ دیوک و ہجرت کنوک و تی کرا بیت و پناہ گزین ببیت۔ اے بوتن سے طبقہ۔ و چارمی طبقہ، وامرأة مؤمنة إن وهبت نفسها للنبي، ہنچیں زالبولے کہ وترا بے لب و مہریہ بیت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا وتا پیش بکنت پہ زوجیتا، وترا ہبہ بکنت اللہ رسولا، إن أراد النبي أن يستنكحها، اگر اللہ رسول بلوٹی آر نکاح بکنت۔ اے چاریں طبقہ پہ اللہ رسول پہ نکاح شرط جائز، اجازت حلال۔ و فرمان کہ اے تمام چیز خالصة لک، ادرا پتے پیغمبر صلی اللہ علیہ وسلم جند خالصاً تو ای رعایت ایوکا ترا ہستن و بس، من دون المؤمنین، بغیر اے دگہ جماعت مومنانی، چیا کہ آ طاقت روحانی، اخلاقی، ایمانی، جسمانی، ہر لحاظا کہ ببیت، امت تئی برابری ء کرت نہ کنت۔ و تئی امتیاز، تئی شان، تئی درجہ و اے زالانی پہ نکاح تعداد باز بوگ، اے درا حکمت انت کہ اشانا گوں ہمے امت آؤکیں نسلاں کار ہا، امت وتی جندے بار اینکہ گران نہ انت کہ آیانی واسطہ اینقدر سہولت و آسانی بیت۔ آیانی مقدار واسطہ پر آیاں ہست ہما اندازہ کہ اللہ گیشینتگ۔ قد علمنا ما فرضنا عليهم في أزواجهم وما ملكت أيمانهم۔ اللہ فرمان کن، چیزے کہ ما آیانی سر لازمی کرتا، آیانی لوگ بانکانی بابتا یا آیانی دست مال کہ آیانی مولداں آیانی بابتا، اے چیزاں ما زانتا و مئے علم تہا ایں کہ چہ اندازہ پر آیاں خیر ایں و چہ اندازہ پر آیاں مفید ایں و چہ اندازہ پر آیاں نقص ایں۔ و تئی واسطہ اے رعایت پمشا ایں کہ لكي لا يكون عليك حرج، تاکہ تئی سرا تنگی و تکلیفی مبیت و آ مقصد یہ خاطرہ کہ تو اے سانگ و ازدواجان کنے تو آئی تہا مشکلیا دچار مبے۔ وكان الله غفورا رحيما۔ اے اللہ رسول، اللہ ذات باز بخشوک و بے اندازہ رحم کنوک ایں۔ پہ ہر کسا تئی و تئی امت ء نیک و صالحیں مردمانی حساب و گپے دگہ۔ باقی تو بحیث پیغمبر تئی زال و تئی سانگے لوگی کہ بازاں، ترجي من تشاء منهن وتؤوي إليك من تشاء۔ ادا ہم تو آزاد ئے۔ تئی سرا اے شپ پہ شپ باری جنگ، اے تئی سرا ضروری نہ۔ ادا تو آزاد ئے، چہ پیم کہ تو گنے وتی زوجاتاں گوں وتی شہبانکیں شیرزالاں کہ وقت گوازینگ بلوٹ ئے تو آزاد ئے۔ ترجي من تشاء، کسی ء تاخیر بدے کہ آئی باری ہنو مئیت، مروے آئی کرا، وتؤوي إليك من تشاء، چہ اشاں کجامی کہ آرا تو وتی کرا بدارے و ایوکا ہمائی گورا بود و باش بکنے۔ یا کہ ومن ابتغيت ممن عزلت، یا ہما زالاں، شیرزال، شہبانکاں کہ تو آیانا چہ وتا فی الحال دور داشتہ و پدا آیانا نزدیکا بیارے وتی کرا، فلا جناح عليك۔ اے تمام حالتانی سرا تئی سرا ہچ پیمیں تکلیفے و میارے و حرجے و نعوذ باللہ گناہے نیست۔